ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزدە سۆزلەيمىز ۋە ۋەزىيەت توغرىسىدا توختىلىمىز. بۈگۈن چىسلاغ 2025-يىل 12-ئاينىڭ 16-كۈنى، ھەپتىگە سەيشەنبە، ۋەتەنداش. بۈگۈنكى ۋەزىيىتىمىز نازۇك ھەم سەزگۈر، ۋەتەنداش. ھازىر تۆۋەندە شۇ سەزگۈر تەرىپىنى سەزگۈر دەپ سۆزلەيمىز، نازۇك تەرىپىنى نازۇك دەپ سۆزلەيمىز، ۋەتەنداش. لېكسىيەدە سىدىق ھاجى روزى، ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈنكى ۋەزىيىتىمىز دېگەندە، ھازىر جۇڭگو كومپارتىيەسى مۇشۇ ئىككى كۈن ئىچىدە ئۈچ ۋەقە ئوتتۇرىغا چىقتى. بىرىنچى، مەركىزىي كومىتېت سىياسىي بيۇرونىڭ يىغىنىدا شى جىنپىڭ ھازىر يەرلىك مالىيەنىڭ قىيىن ئەھۋالدا قالغانلىقىنى، يەرلىك ھۆكۈمەتنىڭ قىيىن ئەھۋالدا قالغانلىقىنى ئېتىراپ قىلدى. ئىككىنچى ۋەزىيەت، ھازىر جاي-جايلاردا رەئىس شى جىنپىڭنىڭ ئەڭ ئالىي يوليورۇقى، تام-تاملارغا، ئىشىك-ئىشىكلەرگە، رەشىك-رەشىكلەرگە يېزىلغان ئەڭ ئالىي يوليورۇقى ئېلىپ تاشلاندى. ئارىلىقتا دېگەنتۇق، بۇنى ۋىدېئو فىلىمغا ئېلىشىڭلار كېرەك دېدى دەپ. ھازىر يەنە شۇ داۋاملىشىۋاتىدۇ. بۇ ئىككىنچى ۋەقە، ۋەتەنداش. ئۈچىنچى ۋەقە نېمە دېسىڭىز، ھازىر شياڭگاڭدا ئالما گېزىتىنىڭ قۇرغۇچىسى ياكى ساھىبى لى جىيىڭ ئەپەندى 2023-يىلنىڭ ئاخىرىدا قولغا ئېلىندى. بۈگۈنلەردىن، تۈنۈگۈنلەردىن ھېسابتا ئارىلىقتا بىر ھەپتىدەك ۋاقىت ئۆتتى. ھازىر بۇ لى جىيىڭنى سوتلاش ئۈچۈن جىنايەت بېكىتىش. جىنايەت بېكىتكەندە ئۇنىڭ بىرىنچى جىنايەت، ئۈچ خىل جىنايەت بېكىتىپتۇ. ئۇنىڭ بىرىنچى جىنايىتى چەت ئەل بىلەن بىرلىشىپ دېگەن جىنايەت ئىكەن. ئىككىنچىسى، ئۇنىڭ شياڭگاڭ يا خوڭكوڭدا ئېلىپ بارغان دېموكراتىك پائالىيەتلىرى ۋە شۇنىڭدەك ئۈچ خىل جىنايەتنى بېكىتىپتۇ. ئەمدى بۇنىڭ نازۇك تەرىپى قەيەردە، ۋەتەندىشىم؟ ئامېرىكا قوشما شتاتلىرى پىرېزىدېنت دونالد ترامپ ھازىر ۋىدېئو فىلىمدىكى كەلگەن خەۋەردە شۇنداق دېدى، بۇ ئىشقا ئارىلاشتى. جۇڭگو ھۆكۈمىتى قويۇپ بېرىشى كېرەك. لى جىيىڭنى تۈرمىدىن قويۇپ بېرىشى كېرەك دېدى، دېگەن خەۋەر كەلدى. ئەگەردە لى جىيىڭغا سوت ئېلان قىلىپ، سوتتا قانۇن كېسىم ئېلان قىلىپ، ئۇ بۇ دەيدىغان بولسا، بۇ ئەمەلىيەتتە شياڭگاڭ خوڭكوڭغا ئېلىنغان، خوڭكوڭغا قىلىنغان ھۆكۈم ۋە ياكى خوڭكوڭنى جىنايەتكە بېكىتىش دەپ ئاتالدى ۋە شۇنداق تەسۋىرلىدى، ۋەتەنداش. ئەمدى بۇنىڭدىن باشقا بىر نازۇك تەرىپى، ئەمدى ۋەزىيىتىمىزنىڭ نازۇك دېگەن تەرىپىمىز نېمە دېسىڭىز، ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ دۆلەت مەجلىسى 12-ئاينىڭ 2-كۈنى ماقۇللىغان تەيۋەنگە بەرگەن كاپالەتنى ئىجرا قىلىش قانۇن لايىھەسىگە پىرېزىدېنت دونالد ترامپ 13-كۈنى، 12-ئاينىڭ 13-كۈنى ئىمزا قويدى، ۋەتەنداش. بىز شۇ توغرىدا سىلەرگە سۆزلىگەندە، بۇ ئىمزا قويۇش بىلەن ئىش باشلىنىدۇ دېدۇق. مەسىلەن، تەيۋەندىكى مەلۇم-مەلۇم سىياسىي ئەربابلار ۋاشىنگتونغا كېلىپ، كىرىسمەس بايرىمىنى تەبرىكلىشى مۇمكىن. كىرىسمەس بايرىمىنى تەبرىكلەش مۇناسىۋىتى بىلەن ئامېرىكا خەلقىدىن ھال سورىشى مۇمكىن. ئاشۇنداق دېگەن ئىدۇق، ۋەتەنداش. ئەمدى بۈگۈن 16-كۈنى يېتىپ كەلگەن خەۋەردە، پىرېزىدېنت دونالد ترامپ 13-كۈنى يۇقىرىقى قانۇن لايىھەگە، مەسىلەن، تەيۋەنگە بېرىلگەن كاپالەتنى ئىجرا قىلىش قانۇن لايىھەسىگە ئىمزا قويۇشتىن بىر كۈن بۇرۇن شەرق ۋاقتى تەيۋەننىڭ تاشقى ئىشلار مىنىستىرىنىڭ مۇئاۋىنى، تاشقى ئىشلار مىنىستىرى ئۆزى لىن جيالۇڭ ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ تەيۋەن تەيبېيدە تۇرۇشلۇق ۋاكالەتخانىسىغا كىرىپ، ئامېرىكىلىق ئەمەلدارلار بىلەن كۆرۈشتى. 13-كۈنى دېگەندە، ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى دونالد ترامپ بۇ قانۇن لايىھەگە ئىمزا قويدى، ۋەتەنداش. نازۇكلۇق دەرىجىسى ئەمدى قەيەرگە كەلدى، ۋەتەنداش؟ يەنە قالغان تەپسىلاتىنى تۆۋەندە ئاڭلايسىز. ئەمدى شۇ ئارىلىقتا يەنە ئوتتۇرىغا چىققان بىر ئېغىز گەپ نېمە دېمەمسىز؟ جۇڭگو كومپارتىيەسىنىڭ تەكلىپى بىلەن، ئەلۋەتتە شۇنداق دېيىلىدۇ، ئەلۋەتتە، ئەلۋەتتە. تەيۋەننىڭ پىرېزىدېنتى لەي چىڭدې جۇڭگو قۇرۇقلۇقىنى زىيارەت قىلىدۇ دەيدۇ. قانداق ھا، ۋەتەنداش؟ ۋەزىيەت دېگەننىڭ قانداق بولىدىغانلىقىنى ئەمدى كۆرىمىزمۇ نېمە، ۋەتەنداش؟ قالتىسقۇ بۇ، ئەگەر راست بولسا. لېكىن خەۋەردە كەلدى، شۇ خەۋەر بويىچە مەن سىزگە يەتكۈزۈۋاتىمەن. ئۇنىڭ جەريانىنىڭ قانداق بولۇشىغا كاپالەت قىلالمايمەن، ۋەتەندىشىم. خەۋەردە كەلدى، سىزگە يەتكۈزدۈم، مەن ئۇنىڭ بېشىغا سەزگۈر ۋەزىيەت، نازۇك ۋەزىيەت دەپ ئىسىم قويدۇم، ۋەتەنداش. ئەمدى سىز بۇنىڭ تەپسىلاتىنى ئاڭلاڭ، بۇ خەۋەرلەرنىڭ. ھە، مۇنداق دەيمىز. تەپسىلاتى خەۋەرلەرنىڭ، ۋەتەنداش، دىققەت قىلىڭ، ۋەتەنداش. ئۇزۇن زامانلاردىن مېڭىپ كەلدۇق سىلەر بىلەن بىللە. جاپادا بىللە. خەۋەر، كەسكىن خەۋەرلەردە بىللە. ۋەتەندىشىم. ماۋزۇ مۇنداق، تۇنجى قېتىم مۇنداق ئاتاشنى ئېغىزغا ئالدى. شى جىنپىڭ ئىقرار قىلدى. ماۋزۇلۇق خەۋەر 12-ئاينىڭ 14-كۈنى ۋەنۋى تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. گۇاڭمىڭ گوۋا، گۇاڭمىڭ ئوبزورى، شۇنداق بىر خەنزۇنىڭ ئوبزورى. 2025-يىللىق جۇڭگو كومپارتىيە مەركىزىي كومىتېتىنىڭ ئىقتىسادىي خىزمەت يىغىنى. شى جىنپىڭ ئۆتكەن يىلى تاشقى دۇنيا تەسىرى چوڭقۇرلاشتى. تاشقى دۇنيانىڭ تەسىرى چوڭقۇرلاشتى. دۆلەت ئىچىدە كۈچلۈك بىلەن ئاجىزلىقنىڭ زىددىيىتى تېخىمۇ گەۋدىلەندى. لېكىن جۇڭگو ئىقتىسادىنىڭ ياخشى تەرەپكە يۆنىلىشى ئۆزگەرمىدى. جۇڭگو ئىقتىسادىنىڭ ياخشى تەرەپكە يۆنىلىشى ئۆزگەرمىدى. بۇ ئەلۋەتتە، يادلىۋالغان، تەييارلىۋالغان رەسمىيەتنى ئادا قىلىدىغان جۈملىلەر دەڭە، ۋەتەنداش. ئۆزگەرمىدى. بۇنىڭ ئىچىدە شى جىنپىڭ تۇنجى قېتىم يەرلىك مالىيە قىيىنچىلىقىنى ھەل قىلىشنى ئېغىزغا ئالدى. يەرلىك ھۆكۈمەتتە مالىيە قۇرۇقدالدى، پۇل يوق، مالىيەدە پۇل يوق. يەرلىك ھۆكۈمەت ئىقتىسادىي جەھەتتە قىيىن ئەھۋالدا قالدى، دېدى. رەئىس شى جىنپىڭ ئېتىراپ قىلدى. بۇ ئەھۋال تۇنجى قېتىم سىياسىي ئىبارىنىڭ دەرىجىسىنى چۈشۈرگەنلىك بولۇپ ھېسابلىنىدۇ. جۇڭگودا سىياسىي ئىبارە يۇقىرى تەلەپپۇزدا سۆزلىنىدۇ، بەك يۇقىرى ماقامدا سۆزلىنىدۇ. لېكىن بۇ قېتىم جۇڭگودا سىياسىي ئىبارىنىڭ تەلەپپۇزى چۈشۈرۈلدى، چۆكۈرۈلدى. شۇنداقلا رېئاللىقنىڭ بېسىمى ئاستىدا ئىلاجسىز ئېتىراپ قىلدى. جۇڭگو جەمئىيىتى ئىچكى رېئاللىقىنىڭ بېسىمى ئاستىدا شى جىنپىڭ بۇ ئەھۋالنى ئىلاجسىز ئېتىراپ قىلدى. يەرلىكنىڭ قەرزى خەتىرىدىن ساقلىنىش، يەرلىك مالىيە تىنچلىقىنى، قىيىنچىلىقىنى ھەل قىلىش قىيىنچىلىقى. يەرلىك مالىيە قىيىنچىلىققا چۈشتى، ئۇنى ھەل قىلىشنىڭ ئۆزىمۇ مەركەز جۇڭنەنخەي ئۈچۈن قىيىن. قىيىنچىلىقى. بۇ سۆز ئويۇنى ئەمەس، بەلكى تېخىمۇ مەجبۇرلانغان تۈزۈم خاراكتېرلىك ئىقرار قىلىشتۇر. مالىيە قىيىنچىلىقى يەرلىك ھۆكۈمەتنىڭ يېقىندىن بېرى ئىشلارنى، يەرلىك ھۆكۈمەتنىڭ، كەچۈرۈڭلار، يېقىندىن بېرى ئىشلارنى يۈرۈشتۈرەلمەسلىكىنىڭ ۋە ئىلاجسىزلىقنىڭ بىر تەرىپى بولۇپ قالدى. ھۆكۈمەت سىياسەت بەلگىلەۋاتىدۇ، ھەرىكەتكە تەشكىللەۋاتىدۇ، ئىقتىسادىي پائالىيەتكە تەشكىللەۋاتىدۇ، چارە يوق. جۇڭگو رېئاللىقى، ھازىر ئىقتىسادىي رېئاللىقى چارە يوق. پۇل مۇئامىلە ۋاسىتىسى ئەمدى بۇنداق چارىسىزلىقنى يوشۇرۇپ كېتەلمەيدىغان بىر سىياسىي رېئاللىق ھازىر جۇڭگو جەمئىيىتىدە ئوتتۇرىغا چىقتى. يەنە بىر خەۋەر، ھالقىلىق مەسىلە ئاشكارىلاندى. شى جىنپىڭنىڭ ئەڭ ئالىي يول يورۇقى سۆكۈپ تاشلاندى. ماۋزۇلۇق خەۋەر 12-ئاينىڭ 15-كۈنى ۋەنۋى تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى: بۈگۈن بىز بۇ پروگراممىدا سۆزنى بىنورمال بىر دېتالدىن باشلايمىز. جۇڭگو كومپارتىيەسىنىڭ سىياسەت چەمبىرىكىدە بەزىدە ھۆججەتلەر كىشىلەرنىڭ تەقدىرىنى بەلگىلەيدۇ. بەزىدە بەلكى ئىسمى بارمۇ يوقمۇ دېگەن سۆزمۇ كىشىلەرنىڭ تەقدىرىنى بەلگىلەيدۇ. جۇڭگودا بىرەر كىشى ۋاپات بولغان بولسىمۇ، ئۆلدى ياكى ئۆلۈشى كېرەك دېگەن خەۋەر ھەرگىز ئوتتۇرىغا چىقمايدۇ. بەلكى گۈلچەمبىرەك قويدىمۇ، قويمىدىمۇ دېگەن سۆز ئوتتۇرىغا چىقىدۇ. كۆردىڭىزمۇ، جۇڭگوچە مەدەنىيەت ماجۇمۇ؟ ئۆتكەن 48 سائەت ئىچىدە بىر-بىرىگە مۇناسىۋەتسىز بولسىمۇ، لېكىن بىر-بىرىگە باغلىنىپ كەتكەن ئۈچ تۈرلۈك خەتەرلىك بىر ۋەقە ئوتتۇرىغا چىقتى. بىرىنچى، ئۈچ ۋەقە ئوتتۇرىغا چىقتى. بىرىنچى، سىياسىي بيۇرونىڭ بىر نەپەر ئەزاسى دەپنە مۇراسىمىغا قاتناشمىدى. دەپنە مۇراسىم دېگەندە سىياسىي بيۇرونىڭ بىر نەپەر ئەزاسى قازا قىپتۇ. شۇنىڭ دەپنە مۇراسىمىغا قاتنىشىش كېرەك بولغان كىشى دەپنە مۇراسىمىغا قاتناشمىدى دېدى. بۇمۇ ئىنتايىن چوڭ ئىش، ئارىلىق سۆزلەپ كەلدۇققۇ. نېمە، رەئىس شى جىنپىڭنىڭ ئائىلە جەمەتىگە مۇناسىۋەتلىك ئىش، ۋەتەنداش كىممۇ؟ شىنجاڭ ئۇيغۇر ئاپتونوم رايونى، مۇستەملىكە ئۇيغۇرىستاننىڭ گۇبېرناتورى، سابىق گۇبېرناتورى ما شىڭرۇي قاتناشمىدى. مۇراسىمغا قاتناشمىدى. خوڭكوڭ مەتبۇئات ساھىبى، يەنى بۇ ئوچۇق ئېيتقاندا بۇ كىشى لى جىيىڭ. ھازىر تۈرمىدە لى جىيىڭغا جىنايەت بېكىتىلدى، گۇناھ بېكىتىلدى. باشتا ئېيتقاندەك جىنايەت بېكىتىلدى. ئىككىنچى، جۇڭگونىڭ ھەر قايسى جايلىرىدا، بەزى جايلاردا شى جىنپىڭنىڭ بەلگىلىك، خاراكتېرلىك ئەقلىيە سۆزلىرى ياكى ئالىي يوليورۇقلىرى ئېلىپ تاشلاندى. بۇ كىشى ئىقتىساد يىغىنىدا سۆزلەۋاتىدۇ، سىياسەت بەلگىلەۋاتىدۇ. تۆۋەندە بۇ كىشىنىڭ ئالىي يوليورۇقلىرى جاي-جايلاردا، تاملارغا چاپلانغان، ۋىۋىسكا قىلىنغان جايلاردا ئېلىپ تاشلىنىۋاتىدۇ، سۆكۈپ تاشلىنىۋاتىدۇ. سېلىشتۇرۇڭ ۋەزىيەتنى، ۋەتەنداش. ئىشنى مۇرەسسەدىن باشلاپ، رەئىس شى جىنپىڭ ئاۋۋال ئەتراپىدىكى سىياسىي كۈچ، پارتىيە ئىچىدە گەرچە گۇرۇپپىلاشقان پوزىتسىيە تىكلەپ ئولتۇرغان بىر سىياسىي كۈچ بولمىسىمۇ، بىراق قارشىلىشىش، ئېلىشىش ياكى ئاغزاكى بولسىمۇ تاكاللىشىش دېگەندەك ياكى قورسىقىدا غۇم ساقلاش دېگەندەك بۇ ئىش جۇڭگو كومپارتىيەسىنىڭ ئىچكى ئىشىدا، ئىچكى قىسمىدا ئۆزگەرمەيدۇ، ۋەتەنداش. ئەنە شۇلار بىلەن مۇنازىرە قىلىپ، بىر نەتىجىگە ئېرىشىمەن دېگەن بولسىمۇ، تاش تارتىپ بولمايدىغان بىر ھالغا كەلگەن بولسىمۇ، مەسىلەن، ھوقۇق دەل ھازىر بوشاپ كېتىشكە باشلىدى. جۇڭنەنخەيدە ھوقۇق بوشاپ كېتىشكە باشلىدى. شى جىنپىڭدا ھوقۇق بوشاپ كېتىشكە باشلىدى. بۇنىڭ بىر تەرىپى چۇۋالچاق تەرىپى. قايسى تەرەپ، مەسىلەن، دېيىلدى سۆز، ئوتتۇرىغا چىقتى ھۆججەت، ئىجرا قىلمىدى. تۆۋەندە ئىجرا قىلىدىغان ئادەم يوق. بۈگۈن ئوتتۇرىغا چىققان بۇ ئۈچ پارچە ئۇچۇر يۈزەكى ھالدا بىر-بىرىگە ئوخشىسىمۇ، ئەمەلىيەتتە بىر يادرولۇق مەسىلىنى كۆرسىتىپ بەردى. ئۇ بولسىمۇ بىر مەيدان تېز ئۆزگىرىۋاتقان سىياسەتتە بۇرۇلۇش ھاسىل قىلىش. بىر مەيدان جۇڭگودىكى سىياسەتتە ئۆزگىرىش ھاسىل قىلىش، بۇرۇلۇش ھاسىل قىلىش. شۇ دوقمۇش، شۇ دوقمۇش كېلىپ، ئوڭ تەرەپكە ۋە سول تەرەپكە بىر قاراپ، قەدەمنى قانداق باسىمىز، قەدەمنى قانداق ئالىمىز دەيدىغان دوقمۇشقا كەلدى. ئەمدىلىكتە ھەر قانداق قىلسىمۇ يوشۇرغىلى بولمايدىغان بىر ھالدا ئىپادىلىنىشكە باشلىدى. جۇڭنەنخەينىڭ زىددىيەتلىرى، جۇڭنەنخەينىڭ تاكاللىشىشلىرى، جۇڭنەنخەينىڭ ئىش بۇيرۇشى ۋە ئىشنى ئاقسىتىشىدىن ئىبارەت. سىز، بىز بىلىدىغان مۇشۇ زىددىيەتلەر ھازىر ھەر قانچە قىلسىمۇ يوشۇرالمايدۇ. ئەمدى جەمئىيەتكىمۇ، ئۆزىگىمۇ ئاشكارىلىنىشقا باشلىدى. كۆپ تەرەپلىك خەۋەرلەر ئاشكارىلىدىكى، ما شىڭرۇي ئۆزى ھەم ئايالى روڭلى. بۇ روڭلى دېگەننى قولغا ئالغاننى سىلەرگە ئېيتتۇق. قولغا ئالغاندا قارشىلىق كۆرسەتتى. بۇ ئۆيىدە قوراللىق كۈچلەرنى ساقلىغان ئىكەن دېگەن سۆزنى ئېيتتۇق، ئېسىڭلاردا بار. ھازىر ئەمدى ما شىڭرۇينىڭ ئۆزى ھەم ئايالى روڭلى، ئۇنىڭ ئۇكىسى ما شىڭچۈەن، كاتىپى لى گۇاڭلۇ، شىنجاڭ دائىمىي كومىتېتىنىڭ، خەلق ۋەكىللەر قۇرۇلتىيى دائىمىي كومىتېتىنىڭ مۇئاۋىن رەئىسى چېن ۋېيجۈن دەل ھازىر تەكشۈرۈش دائىرىسىگە كىرگۈزۈلدى. بۇ دېلو خىيانەتچىلەر دېلوسى. خىيانەتچىلەر دېلوسى پېڭ لىيۈەن شى جىنپىڭنىڭ ئايالىغا چېتىشلىق. شى جىنپىڭغا چېتىشلىق بۇ دېلو ئاخىرى بېرىپ شى جىنپىڭغا چېتىشلىق. ۋاي، پېڭ لىيۈەنگە چېتىشلىق بۇ دېلو ئاخىرى كېلىپ شى جىنپىڭغا چېتىشلىق. دېمەك، باشتا ئېيتتۇق، نېمە دېدۇق؟ مۇراسىمغا قاتناشمىدى ياكى دەپنە مۇراسىمىغا قاتناشمىدى. تەكشۈرۈلۈپ، ئەمدى بۇ يەردە نېمە دەيدۇ؟ تەكشۈرۈلۈۋاتىدۇ. ھازىر تەكشۈرۈش دائىرىسىگە كىرگۈزۈلدى. بۇنىڭ تېخىمۇ چوڭقۇرلۇقى مەركىزىي ئىنتىزام تەكشۈرۈش كومىتېتىنىڭ سېكرېتارى لى شى ئائىلىسىمۇ بۇ دېلوغا چېتىلىپ كىردى. ئارىلىق نېمە دېدۇق؟ قويۇۋەتتى. 20 كۈندىن كېيىن قويۇۋەتتى. چۈنكى شى جىنپىڭغا قارشى تۇرۇشلاپ ئۆزىنىڭ ئىپادىسىنى بىلدۈردى. شۇڭلاشقا لى شى قويۇۋېتىلدى دېدى. ھازىر قويۇۋېتىلگەن دائىرە تۇرسۇن، بىراق يەنىلا ما شىڭرۇينىڭ دېلوسىغا چېتىلدى. ئېكراندا. ھە، بۇنى كېيىن سۆزلەيدىكەنمىز. دېلوسىغا چېتىلدى. بۇ ھازىر جۇڭنەنخەينىڭ ئەھۋالى، ۋەتەندىشىم. يەنە بىر خەۋەر، ئەمدى قىسقا خەۋەرلەر، ۋەتەنداش. ئۇكرائىنادا سىياسىي ئۆزگىرىش يۈز بەردى. پىرېزىدېنت زېلېنسكىي پىرېزىدېنت دونالد ترامپنىڭ سىگنالىنى قوبۇل قىلدى. مۇددەتتىن بۇرۇن سايلام ئۆتكۈزۈش ئۈمىد ساداسى. تىۋى، 12-ئاينىڭ 15-كۈنى، ۋەتەنداش. 127 مىليون نوپۇس ئاھالىگە ئىگە بولغان گۇاڭدۇڭ ئۆلكىسى جۇڭگونىڭ تەيۋەن سودىگەرلىرىنىڭ ھەممىسى تەيۋەنگە كۆچۈپ كەتتى. گۇاڭدۇڭدىن بېيجىڭ، شاڭخەي كاساتچىلىق پېتىپ قالدى. بېيجىڭدا ئۆي ئىمارەتنى يەسسە بىلەكنىڭ باھاسىدا، بىر باغلام يەسسە بىلەكنىڭ باھاسىدا ساتىمەن دېسىمۇ، ئالىمەن دەيدىغان ئادەم يوق. جۇڭگو نەزەر تور بېتى. 12-ئاينىڭ 15-كۈنى، ۋەتەنداش. ئامەت قولدىن كەتتى. چىنچىڭ تۈرمىسىدە كۆرۈشىدۇ. ھازىر بۇ ھۆكۈم شەكلى پىرېزىدېنت، ئەمما رەئىس شى جىنپىڭنىڭ قولىدىن ئامەت كەتتى. ئەمدى كىم بىلەن كۆرۈشسە، بېيجىڭدىكى چىنچىڭ تۈرمىسىدە كۆرۈشىدۇ. ئەسلى ماۋزۇ، جىددىي خەۋەر. شى جىنپىڭ خانىدانلىقى پات ئارىدا گۇمران بولىدۇ. ئۇنىڭ ئايالى فېڭ لىيۈەن تەكشۈرۈلۈشكە باشلىدى. باشتا نېمە دېدۇق؟ قاتار تىزىلغان دېلولار تەكشۈرۈۋاتىدۇ دېدۇق، شۇنىڭ ئىچىدە فېڭ لىيۈەنمۇ بار ئايالى. تەكشۈرۈلۈشكە باشلىدى. لاۋرېنس تور بېتى، 12-ئاينىڭ 15-كۈنى، ۋەتەنداش. يەنە بىر خەۋەر، جۇڭگو ئويغىنىۋاتىدۇ. شى جىنپىڭنىڭ تەشۋىقات تەرغىباتى ئۈنۈم بەرمەيدۇ. خولىرېن تور بېتى، 12-ئاينىڭ 15-كۈنى، ۋەتەنداش. خاڭجۇدا، جۇڭگونىڭ خاڭجۇ شەھىرىدە نامايىش كۆتۈرۈلدى ۋە كونتروللۇقتىن چىقىپ كەتتى. قوراللىق ساقچىلارنىڭ باستۇرۇشىغا ئۇچرىدى. چوڭ ۋەزىيەت، 12-ئاينىڭ 15-كۈنى، يۇتۇب ۋەزىيەت. جۇڭگو دۆلەت ئۈچۈن يوشۇرۇن بېشارەتلىك سىگنال. ئالەم ئۆزگەردى. قورال-ياراغلار يېتىپ كەلدى. ياپونىيە قول سېلىپ تازىلاشقا باشلىدى. قول سېلىپ تازىلاشقا باشلىدى. قول سېلىپ تازىلاشقا باشلىدى. ئۈمىد ساداسى. تىۋى، 12-ئاينىڭ 15-كۈنى، يۇتۇب. ياپونىيەدىكى تازىلاش تۈنۈگۈن دېدۇق. جۇڭگودا ھازىر كونسۇلخانا ياپونىيەنىڭ، باش ئەلچى ياپونىيەنىڭ جۇڭگودىن ياپونىيەگە ساياھەت بارىدىغانلارغا ۋىزا قويۇپ بېرىشنى توختاتتى دېدۇق. مەيەردىكى ياپونىيە قول سېلىپ تەكشۈرۈشكە باشلىدى دېگەن سۆز بەلكى شۇنىڭغا قارىتىلغان بولۇشى مۇمكىن، ۋەتەنداشلار. جۇڭگو، يەنە بىر خەۋەر. ئەجدىھا قىياپەتلىك دىپلوماتىيەسى سىرتقا سىزىققا دەسسىدى. ياپونىيەگە تەھدىت سالدى. ئامېرىكىنىڭ ئىككى دانە ھاۋا ماتكىسى ئازادلىق ئارمىيەگە، جۇڭگو ئارمىيەسىگە زەربە بېرىشكە تەييارلاندى. ھەل قىلغۇچ پەيتلەر 12-ئاينىڭ 15-كۈنى يوتاپ. بۇ ھەل قىلغۇچ پەيتلەر، كاتتا پەيتلەرغۇ. يوتاپ ۋەتەنداش. ھازىر بىر لېكسىيەم قېچىپ، ئۇ يەرگە چۈشۈپ كەتتى. مېنى مۇشۇنىڭغا ئاۋارە قىلمىسا بولمامدۇ، دەڭە، دوستلار. ئەمدى مەن نازۇك دېدىم، بۇ خەۋەرلەرگە قارايسىز، ۋەتەندىشىم، بۇ خەۋەرلەرنى سىزلەر بىلەن بىر ئورتاقلىشاي. ئېكراندا تەيۋەننىڭ پىرېزىدېنتى لەي چىڭدې تەكلىپكە بىنائەن جۇڭگو قۇرۇقلۇقىنى زىيارەت قىلامدۇ؟ پىرېزىدېنت دونالد ترامپ بۇيرۇق ئېلان قىلدى. جۇڭنەنخەي قالايمىقانلىشىپ كەتتى. ئەسلى ماۋزۇ، ئامېرىكا جۇڭگو توقۇنۇشى پارتلىدىمۇ؟ پىرېزىدېنت دونالد ترامپ ۋودورود بومبىسى دەرىجىلىك مەمۇرىي بۇيرۇق ئېلان قىلدى. جۇڭنەنخەينىڭ قويۇق چاچلىرى تىك تۇردى. ئۈمىد ساداسى تىۋى. 12-ئاينىڭ 16-كۈنى يوتاپ، بۈگۈنكى خەۋەر. ئەمدى مەن بۇنى ئاڭلىمىدىم. سەۋەبى نېمە؟ بۇ خەۋەر بۇنداق سەزگۈر ھالەتتە ئوتتۇرىغا قويۇلغاندا، بۇنىڭ يازما خەۋىرى چوقۇم يېتىپ كېلىدۇ. يا ئەتە، يا بۈگۈن چۈشتىن كېيىن. شۇڭا يازما خەۋەر يېتىپ كەلگەندە، بۇنىڭ كونكرېت قىسمىنى ۋەتەنداشلارغا تاپشۇرۇشقا تەييارمەن، ۋەتەنداش. ئەمدى يەنە بىر خەۋەر ئېكراندا. ئۆلۈم گىردابىغا يېتىپ كەلگەن 600 مىليون ئادەم. تاشلىۋېتىلگەن سانسىزلىغان ھاياتلىق. ھايات قېلىش ئۈچۈن بۇ خەلقنىڭ ئەخلەت دۆۋىسىدىن يېمەك ئىزدىشى. شەھەرلەردە چىقىش يولى يوق، ھاياتلىق يولى يوق. يېزىلارغا قايتىپ كېتەي دېسە، كەتكىلى بولمايدۇ. بۇ تور بەت قايسى تور بەت؟ قاراڭ، رافېل مېندوزا. رافېل مېندوزا تور بېتى. 12-ئاينىڭ 16-كۈنى يوتاپ، ۋەتەنداش. يەنە بىر خەۋەر، دىققەت قىلىڭ. تەيۋەننىڭ پىرېزىدېنتى لەي چىڭدې ئامېرىكىنى زىيارەت قىلامدۇ؟ ئامېرىكا تەيۋەن مۇناسىۋىتى نورماللاشقاندىن كېيىن، تەيۋەننىڭ تاشقى ئىشلار مىنىستىرى تۇنجى قېتىم ۋاشىنگتوندا پەيدا بولدى. قانداق ۋەتەنداش؟ ئامېرىكا تەيۋەن مۇناسىۋىتى يۇمشىتىلغاندىن كېيىن، نورماللاشقاندىن كېيىن، تەيۋەننىڭ تاشقى ئىشلار مىنىستىرى تۇنجى قېتىم ۋاشىنگتوندا پەيدا بولدى. شىمالىي ئامېرىكا دالى ۋاڭ لېي تور بېتى، 12-ئاينىڭ 16-كۈنى يوتاپ. ئىنتايىن كەسكىن، ئىنتايىن جىددىي خەۋەر، ۋەتەنداش. تەيۋەننىڭ تاشقى ئىشلار مىنىستىرى ۋاشىنگتوندا پەيدا بولدى. 13-كۈنى ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى دونالد ترامپ تەيۋەن توغرىسىدا تۈزۈلگەن قانۇن لايىھەگە ئىمزا قويدى. مەسىلەن، تەيۋەنگە بېرىلگەن ۋەدىگە كاپالەت قىلىشنى ئىجرا قىلىش قانۇنى. تەيۋەننىڭ تاشقى ئىشلار مىنىستىرى ۋاشىنگتوندا پەيدا بولدى. ئىنتايىن نازۇك ۋەزىيەت، ۋەتەنداش. 12-ئاينىڭ 16-كۈنى يوتاپ. ئېكراندا لىن جيالۇڭ، تەيۋەننىڭ تاشقى ئىشلار مىنىستىرى لىن جيالۇڭ ۋاشىنگتوندا پەيدا بولدى. تەيۋەن كاپالەتنامىسى ئىجرا قىلىش قانۇن لايىھەسىگە ئىمزا قويۇلغاندىن كېيىن، تۇنجى قېتىم ۋاشىنگتوننى زىيارەت قىلغان تەيۋەن ئەمەلدارى بولۇپ ھېسابلىنىدۇ. تەيۋەننىڭ تاشقى ئىشلار مىنىستىرى لىن جيالۇڭ يېقىندا ۋاشىنگتوندا بايقالدى. مەخپىي جۈمە كېلىش. لىن جيالۇڭ شۇ يەر ۋاقتى، ۋاشىنگتون ۋاقتى 12-ئاينىڭ 12-كۈنى ئامېرىكىنىڭ تەيۋەندە ۋاشىنگتون ۋاقتى ئەمەسكەن جۇمۇ. 12-ئاينىڭ 12-كۈنى ئامېرىكىنىڭ تەيۋەندە تۇرۇشلۇق ۋاكالەتخانىسى AIT باش شتابىغا بېرىپ، ئامېرىكا ئەمەلدارلىرى بىلەن كۆرۈشتى. تەيۋەننىڭ تاشقى ئىشلار مىنىستىرى لىن جيالۇڭ 12-كۈنى شەرق ۋاقتى، تەيۋەن ۋاقتى. 12-كۈنى، 12-ئاينىڭ 12-كۈنى تەيۋەندە تۇرۇشلۇق ئامېرىكىنىڭ ۋاكالەتخانىسى AIT باش شتابىغا بېرىپ، ئامېرىكا ئەمەلدارلىرى بىلەن كۆرۈشتى. دىققەت قىلىڭ، ۋەتەنداش. ۋاشىنگتونغا 3 كۈنلۈك ۋاقىت بىلەن زىيارەتكە كەلدى. تاشقىرى دۇنيا مۇنداق پەرەز قىلىشتى. بۇ سەپەر ئامېرىكا تەيۋەن ھەمكارلىقىنى مۇھاكىمە قىلىدۇ. باشقا يەنە تەيۋەننىڭ پىرېزىدېنتى لەي چىڭدېنىڭ ئامېرىكىدا چېگرادىن ئۆتۈشىگە يول تۈزلەش بولۇپ ھېسابلىنىدۇ. لەي چىڭدې چېگرادىن ئۆتىدۇ. شۇنىڭ ئۈچۈن يول تۈزلەش بولىدۇ. يول تۈزلەش ئۈچۈن تاشقى ئىشلار مىنىستىرى لىن جيالۇڭ ۋاشىنگتوندا پەيدا بولدى. لېكىن تەيۋەن تاشقى ئىشلار مىنىستىرلىكى بۇ توغرىدا ھېچقانداق ئوبزور ۋە ياكى مەلۇمات بەرمىدى. شىمالىي ئامېرىكا ۋاڭ لى. 12-ئاينىڭ 16-كۈنى مۇشۇ سۆزلەرنىڭ ھەممىسى ۋاڭ لى تور بېتىنىڭ ئېكرانىدا چىقىۋاتىدۇ جۇمۇ، ۋەتەنداش. 12-ئاينىڭ 16-كۈنى ئېكراندا پىرېزىدېنت لەي چىڭدې پات ئارىدا ئامېرىكا دۆلەت مەجلىسىدە دوكلات بېرىدۇ. ۋەتەنداش، ۋەتەنداش. ئېكران، يەنە ئېكراندا جۇمۇ. پىرېزىدېنت لەي چىڭدې، تەيۋەننىڭ پىرېزىدېنتى، پات ئارىدا ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەجلىسىدە دوكلات بېرىدۇ. ئەسلى ماۋزۇ جىددىي خەۋەر. تەيۋەن تاشقى ئىشلار مىنىستىرى لىن جيالۇڭ ئامېرىكىدا ۋاشىنگتوندا مەخپىي زىيارەتتە بولدى. پىرېزىدېنت لەي چىڭدېنىڭ كېلەر ئايدا ئامېرىكا دۆلەت مەجلىسىدە دوكلات بېرىشىگە تەييارلىق خىزمىتىنى ئىشلەشكە يېتىپ كەلدى. لاۋرېنس تىۋىتتېر 12-ئاينىڭ 16-كۈنى يۇتۇپ. بۇ ئىككىنچى ئادەمنىڭ خەۋىرى. ئەمدى يەنە بىر خەۋەر. ئېكراندا ئۈچ يول بويىچە قامال قىلىش. تەيۋەن بوغۇزى ۋەزىيىتى ئاخىرقى باسقۇچقا كىرىپ كەلدى. ئۈچ ئۇرۇش مەيدانى ئوخشاش ۋاقىتتا ئاشكارىلاندى. جۇڭگودا يوشۇرۇن پارول ئوتتۇرىغا چىقتى. قوزغىلاڭ ئەڭ قاتتىق ئۇسۇل ۋە ياپونىيە ۋەزىرى سانى تەكەيچى جۇڭگو دېڭىز ئارمىيەسىنى قامال قىلىدىغانلىقىنى بىلدۈردى. ياپونىيەنىڭ ۋەزىرى سانى تەكەيچى جۇڭگو دېڭىز ئارمىيەسىنى قامال قىلىدىغانلىقىنى بىلدۈردى. خوڭكوڭ خەۋەرلىرى 12-ئاينىڭ 16-كۈنى يۇتۇپ. قانداق ئىكەن، ۋەتەنداش، ۋەزىيەت؟ ناھايىتى سەزگۈرلۈك بىلەن دىققەت قىلىپ تۇرۇڭ، جۇغان ۋەتەنداش. 68% چۈشۈپ كەتتى. شى جىنپىڭ ئاستا-ئاستا ئۇلاپ ئاڭلىتىش پروگراممىسىدا چۈشۈپ قېلىشقا باشلىدى. مەركىزىي تېلېۋىزىيە ئىستانسىسىنىڭ ئۇلاپ ئاڭلىتىش پروگراممىسىدا شى جىنپىڭ ئاستا-ئاستا چۈشۈپ قېلىشقا باشلىدى. 68% چۈشۈپ قالدى. مەركىزىي تېلېۋىزىيە ئىستانسىسى دەيلى، رېنمىنرىباۋ دەيلى، پارتىيەنىڭ ئورگان گېزىتى، نەشر ئەپكار. دېمەك، شى جىنپىڭ بىر قەدەم قەيەرگە، بىر قەدەم مەيەرگە بۇ خەۋەرلەرنى بېرىپ تۇرۇشى كېرەك. دەل مۇشۇنىڭ ئىچىدە بىرسى، مەسىلەن، مەركىزىي تېلېۋىزىيە ئىستانسىسىنىڭ ئۇلاپ ئاڭلىتىش خەۋەرلىرىدە شى جىنپىڭنىڭ نامى ۋە ئۆزى 68% چۈشۈپ قالدى. 12-ئاينىڭ 16-كۈنى جۇڭگوغا نەزەر تور بېتىدە ئېلان قىلىندى. بۇ خەۋەردىن پەقەت بىر جۈملە ئاڭلاڭ، ۋەتەنداش، ئەمدى. شۇنداق دېيىشكە بولىدۇكى، جۇڭگونىڭ تەشۋىقات ماشىنىسىدا شى جىنپىڭ دەل ھازىر كىشىلەر ئاسانلىقچە كۆزىتەلمەيدىغان بىر شەكىلدە غايىب بولۇشقا باشلىدى. پىرېزىدېنت دونالد ترامپ شياڭگاڭلىق دېموكراتچىل مەتبۇئات خوجايىنى، يەنى ساھىبى لى جىيىڭنى تۈرمىدىن قويۇپ بېرىشنى چاقىرىق قىلدى. ۋەتەندىشىم، قانداقكەن بۈگۈنكى ۋەزىيىتىمىز؟ يەنى ئېكراندا ئاڭلىۋېتىڭلارنى. كېلەر نۆۋەتلىك ئۇلۇغ ئوكيان ئۇرۇشىغا تەييارلىق قىلىش. 1945-يىلى ئۇلۇغ ئوكيان ئۇرۇشى ياكى 30-يىللاردىن باشلانغان ئۇلۇغ ئوكيان ئۇرۇشى. ئەمدى بۇ يەردە دەۋاتىدۇ ئېكراندا. كېلەر نۆۋەتلىك ئۇلۇغ ئوكيان ئۇرۇشىغا تەييارلىق قىلىش. ھالقىلىق پەيتلەر، تەيۋەننىڭ تور بېتى. 12-ئاينىڭ 16-كۈنى يۇتۇپ. خەۋەرنىڭ سەزگۈرلۈك دەرىجىسى ئىنتايىن يۇقىرى، ۋەتەنداش. نازۇكلۇق دەرىجىسىمۇ ئىنتايىن يۇقىرى. مەن پاكىتلارنى سىزگە قويۇپ بولدۇم. ئارىلىقتا بىر جۈملە ئېيتتىم. نېمە دېدىم؟ تەكلىپكە بىنائەن. جۇڭگو تەكلىپ قىلىش بىلەن ھازىرقى تەيۋەننىڭ پىرېزىدېنتى لەي چىڭدې جۇڭگو قۇرۇقلۇقىغا زىيارەتكە بارىدۇ. چۈشەندىڭىزمۇ؟ ئۇنىڭدىن كېيىن خەۋىرىمىز يەنە نېمە دېدۇق؟ تەيۋەننىڭ پىرېزىدېنتى لەي چىڭدې تەكلىپ بىلەن ئامېرىكىغا كېلىپ، ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەجلىسىدە دوكلات بېرىدۇ. ئىككى خەۋەرنى بىر-بىرىگە ئۇلاپ كۆرۈڭ. ئىككى خەۋەردىن بىرنى يېتەكچى ئورۇنغا، بىرنى ئىككىلەمچى ئورۇنغا قويۇپ بېقىڭ. چۈنكى لەي چىڭدې ۋاشىنگتونغا كېلىدۇ. دۆلەت مەجلىسىدە دوكلات بېرىدۇ. لەي چىڭدې تەكلىپكە بىنائەن جۇڭگوغا بارىدۇ. ئەگەر بۇ ھەرىكەتلەر تەرتىپ بىلەن ئاۋۋال ۋاشىنگتون، ئۇنىڭدىن كېيىن بېيجىڭ، لەي چىڭدې جۇڭگوغا زىيارەتكە بارىدىغان بولسا، ۋەتەندىشىم، ئامان بولۇڭ، جۇڭنەنخەي سىزگە ئېيتتۇق، چىرايلىق تەكلىپ بەردۇق. ياۋروپادا گورباچېف، روسىيەدە، ئاسىيادا شىباچېف، جۇڭگودا. مۇشۇنداق بولسا، جاھان تىنچلىق بىلەن ھەل قىل، تىنچلىق ئىچىدە ھەل بولىدۇ. پىرېزىدېنت دونالد ترامپ قاتتىق قول سىياسەت يۈرگۈزۈۋاتىدۇ، لېكىن تىنچلىق ئۈچۈن كۈرەش قىلىۋاتىدۇ. پىرېزىدېنت دونالد ترامپ قاتتىق قول سىياسەت يۈرگۈزۈۋاتىدۇ، لېكىن تىنچلىق ئۈچۈن كۈرەش قىلىۋاتىدۇ. دۆلەت مۇداپىئە مىنىستىرلىكىنى ئامېرىكا ئۇرۇش قىلىش مىنىستىرلىكى قىلىپ ئۆزگەرتتى. شۇنداقمۇ يا؟ ھەممىڭلار خەۋەردار بۇنىڭدا، ۋەتەنداشلار. ھازىر ئىككى دانە ئاۋىئاماتكا ئۇلۇغ ئوكياندا. B-52 بومباردىمانچى ئايروپىلان ياپونىيەگە يېتىپ باردى. يەنە بىر نەچچە، بىر نەچچە ئەمەس، ئاۋىئاماتكا ياكى ھەربىي پاراخوتلار ۋېنېسۇېلادا، ۋېنېسۇېلاغا يېقىن دېڭىز يۈزىدە. دېمەك، پىرېزىدېنت دونالد ترامپ مۇشۇ تەرىقىدە قاتتىق قول سىياسەت يۈرگۈزۈۋاتىدۇ. ئەمما پىرېزىدېنت دونالد ترامپ تىنچلىقنى قوغداۋاتىدۇ، تىنچلىق ئۈچۈن كۈرەش قىلىۋاتىدۇ. شۇڭا شى جىنپىڭ، جۇڭگو كومپارتىيەسى تىنچ يول بىلەن مەسىلە ھەل قىلىش. مانا بۇ يول يېتىپ كەلدى، مانا بۇ يول ئېچىلدى. تۇنجى خەۋەر ئوتتۇرىغا چىقتى. تەيۋەننىڭ پىرېزىدېنتى لەي چىڭدې ئامېرىكىغا كېلىپ، دۆلەت مەجلىسىدە دوكلات بېرىدۇ. تەيۋەننىڭ پىرېزىدېنتى لەي چىڭدې تەكلىپكە بىنائەن جۇڭگو قۇرۇقلۇقىنى زىيارەت قىلىدۇ. مۇشۇ يەردىلا توختاپ قالىدۇ. بىزنىڭ بۈگۈنكى باھايىمىز ۋە بۈگۈنكى ئوبزورىمىز مۇشۇ يەردىلا توختاپ قالىدۇ. بۇ ئىشلار يۈز بەرگەندىن كېيىن ئاندىن باشقىچە تەھلىل قىلىمىز، ھۆرمەتلىك ۋەتەنداش. سالامەت بولۇڭ. ۋەتەندىشىم، سالامەت بول. ۋەتىنىمىز ئۇيغۇرىستان. دۆلەتنى ئەسلىگە كەلتۈرىمىز. 1931-يىلى 11-ئاينىڭ 12-كۈنى مەرھۇم سابىت داموللا قۇرغان ئۇيغۇرىستان خەلق جۇمھۇرىيىتى. قالغىنى يالغان، قالغىنى ساختا. ستالىن كگب ئارقىلىق بۇ ئىسىمنى ئۆزگەرتىپ، شەرقىي تۈركىستان دەپ ئىسىم قويغان ئىدى. دۆلەتنى ئەسلىگە كەلتۈرىمىز. ئۇيغۇرىستان خەلق جۇمھۇرىيىتى دېگەن دۆلەتنى ئەسلىگە كەلتۈرىمىز. ئۇيغۇر بەس.